حصاصية كلها تجراي نوعاتها زي تحبسة كل قلح تعلن كأزرع حق زفسسة أيتول سلام تميت النقتلة أيتول فتحي موت إنها تختلة علم تنسئي حلنا خي أيتدق سيو نز أيزي بعين خي النار أخيو تميت بوليتيكا ولن تميت دوي ولن هزو تجراي حز إيو أوانو تنفاس تدحين سلام كورات بيتسولوا ميديا كميك أنكم أبزل لكم وسلام كتخوني مني لكم امباركس محورا ميديا نوري أزلنا ناي هزونا سقاي مچم حزا أيخوان نجمرو اتسقاي تتميت تمكرا كوينات زولد إيو دحر خوينات كافت خوينات زي جمرو اللسي أو تميت يونيرجن بتسفى ناتو عازة إيو تسفى سلازي قرص صباح خالي معلت إيانا لإيو ننو عالتو نات حقا جزا إيو خسكاو خزي زي قواسي تنكر هزوي سلازو خوانا إيمبي دحر خوينات قند عرفتو كندي خحسا مسواتو زركب حزون تادمسي لسان طمينا مالكواسي لو صو عيرا خبنجن أو زي حزي جيزة زوم جوغان من عسي عم مقدال زنورو تقاريل تحواتنا حزون أو تيك توك نطيفهم ياو لسان هزوان كوينم تقاويحو تنريئو زلنا فيديوهات نريئ لنا مالتي بطعمي حلنا خازر بيش ندعي أنا هنا خمزي ستربشنا بمثل رئيناسي كتوم عد خوينم زحجز لسان مركز هزوام زخون زلوس خام غيرهم يخلو ولو خندينا يصنعات يوم كندينا يتنكراتات يوم يلو له البعلتي مالتي أنا حزين منهم كسرح أي كألكن مخنياتو حلنا خير بشكايو وهذا زويس همي يوقع مالت سقال لبس لخوانا سوسي تميت بتعمي يخبيد لخوانا نقر تصور تخليقات تميت كنا أي تصوري نا هزونا طوميني زول قال خوص خلسي خمي كحلنا خازير بشكا خمي خدق أزي كالأكا إنا فتحي تخرات هزونا نخركب كلاتنا دمسي خنخون يقبقنا مالتي أنا ول مچم سمعت خاص بستفال علي نقرات كتقلت تخيلي خامو بتعامي نشتين حزار قدمي حيزا قاريواني أخو كلاتنا ول بزد خالنا يو بغنزو تخالنا بدمس تخالنا بحاسة بمخريب بسنة لبنا مالت هزونا تسفى يدلي أيو جاناي أكال تميتي خوني ناي سنة لبنا تميتون كلاتنا علنا أيو أو عديخون أو وصعي يخون زلنا مالتي يونا لافتها دمكت مكبل لكم إياه سناي مكتتال حصاصية كلها تقراي من كسمعا استرفة اتا تنفاس هاجر زنبرت بتميت إنا تقرفة كاوجافنا وجاف سعري زي وقالو مريت نسأل أيهابو إزي حسم إزي سلمات إتي حيال حرستا يقولوتو استعاصفة إتا مجوتردو سامبا استقلفة عوز عالم فتح ألو زخونة الله أو قد معاينا تميز يحنحن الله حصاصية كلها تقراي زي ترفة سبن يكون تريد إتي هسان عينو تتخلى بتسفى ألو طماتي ولاد كتأمي أدو كتحرر أو كنت عرفتي صحي كتقاصلو مريت كتخون رمز كأثر مسليتي يكرتا نعخي أو كبرت عالم بفشلتكي بزيبلكي سلام نزي كل سقاي بعينكي النار أخي عقم والقديفكي سقطا زمارتكي يكرتا هزوين هسانات تقراي بزي قوانهم مستفردهم سقاي دمسي كنخون اللون قالنا استحرنا ردئت كنوصح اللون من قدوز سننا حصاصية كلها تقراي نوعاتا زي تحبسة حلنا زلوسة من ألو نوعاتو زي فسسة نزاز ترفت تنفاس كندحنا ننقاح خابز تسلمات زي صحي كتورق كتقاواح حصاصية كلها تقراي من كزارم من كسمع اتي قز تلويتو اتي سقا انتو بسا عصمت تقراي كوينو اتي تسفا زنورو تميت كوينو أرمانا سيطان زفكرو اتي عبي سمنا اتي والتان عدن لومي بسن كتميت أوراخون تقرن موت عودك خوينا معلت تسبلا نوعات نصيفو إيو عيني تساخي إلا يكرتا نتاريخنا نخبر ولدنا أو قدم عيننا كطفو النارنا حلنا عالم دخيمو سو النت أليمو نهزو تقراي تميت تعدمو حصاصية كلها تقراي قوصلي زحاررا نايس ألا أي وديت معاز الزنبا جن كعا عين بركخن كحمد كنتن سلام كنا سفن فتح كنا نقص نعالم كناري أو عالم سمعنا أزي سئلي حق أيو ناهزو تقراي نايس أي مرأي أيو
ኣይትበልየ ቅርታ ስራሕኺ ምስ ተወድአ ሎሚ ስጉም ትውሰዲ ትንፋስ ከይተጎድአ ሕፃፅያ ኩላ ትግራይ መሬት ተኸዲና ሓመድ ኣብ ክንዲ እኽሊ ዝበቁል በቂሉ ፍርሒ ምስራዕድ እታ ኣዶ እታ ለጋስ ነብሳ ዝረስዐት ሎሚ ትንፋስ ውላዳ ክትዕቅብ ተረትዐት ዓይኒ ተሳኺዑላ ስጋ ካብ ዓፅሚ ተፈልዩ እዚ ድዩ እቲ ታሪክ ዓለም ስቑኢላ እትሪኦ ህዝቢ ብጥሜት ክረግፍ ስቕታ ዝመርፅ ቃል ኣበያሎ ትሕጊ ኣበየሎ ትውዕል የቅርታ ነቶም ትማሊ ሰብ ዝነበሩ ሎሚ ግና ዕፅምቶም ጥራይ ዝተረፉ የቅርታ ነቲ ህፃን ኣብ ሕቖ ኣድኡ ዘሎ ኣብ ክንዲ ፀባ መርዚ ጥሜት ዝተዓደሎ ሕፃፅያ ኩላ ትግራይ ንውዓታ ዘይተሓበሰ ኩሉ ቆላሕቲ ዓለም ካብኣ ዝረሓቐ ዝፈሰሰ ኣይትወሉ ሰላም ጥሜት እናቐተለ ኣይትወሉ ፍትሒ ሞት እናተኸተለ ዓለም ተንስኢ ሕልናኺ ኣይተደቁስዮ ነዚ ስቃይዚ ብዓይንኺ እናርአኽዮ ጥሜት ፖለቲካ የብሉን ጥሜት ደው የብሉን ንህዝቢ ትግራይ እዋኑ ሕጂ እዩ ነዛ ትንፋስ እትድሕን የቅርታ ህዝበይ ሕፃፅያ ኩላ ትግራይ መሬት ዕራቓ ተሪፋ ናይ ትማሊ ክብራ ብጥሜት ተጠዊፋ እቲ ገጽ ተለዊጡ እታ ትንፋስ ተሓፂራ ኣብ ቅድሚ ዓይኒ ዓለም ትግራይ የቅርታ ነቲ ህፃን ኣብ ክንዲ ፀባ ማይ ዝለመነ በረኻ ተዓዲሙ መጻኢኡ ዝተኾነነ የቅርታ ነቲ ኣረጋዊ ክብሩ ዝተገፈ ፀሓይ እናቃፀሎ ብጥሜት ዝተሰነፈ ሕፃፅያ ኩላ ትግራይ ንውዓታ ሓሪሩ እቶም ሓያላት ደቃ ኣብ ዓራት ዝፀዓሩ ሰብኣውነት ጠሊሙ ዓለም ገፃ ጠውያ ንህዝቢ ትግራይ ኣብ ፀልማት ደርብያ የቅርታ ነታ ኣዶ ውላዳ ክመውት እናርአት ክትህወት ሰኣነት ክስካብ ነብሳ ዝፀልአት የቅርታ ንታሪኽና ንርስቲ ወለድና ጥሜት ኮይኑ ሎሚ ናይ መለለይ ስምና ኦ ዓለም ተንስኢ እዚ ሕንፃፅ እዚ ይኣክል ነዛ ዝተረፈት ትንፋስ እንተዘይኮይኑ ኽላ ዋልታን መሳልል ታሪክ ክሓተክ እዩ ሕልናኺ ክኸስስ ደም ንጹሃን ክፈስስ ስጋ ሰብ ክሕሰስ ሕፃፅያ ኩላ ትግራይ ግን ተስፋ ኣይቆረፀትን ካብ ሓመድ ክትትንስእ ኢድ ኣይሃበትን ድምፂ ኩንላ እዋኑ ሕዚ እዩ ነዛ ህይወት ክነድሕን ቅድሙ ሞት ነዛ ምድሪ ብምልእታ ምውራስን ምውሓጥን ትንፋስ ትግራይ ኣብ ኣጻድፍ ሞት ተንጠልጢላ ተሪፋ እታ ለምለም ዝነበረት ሎሚ ብጥሜት መልክዓ ተገፊፋ ሕንፃፅያ ኩላ ትግራይ መንኪ ድብሳ ዝተሰለፈ እቲ ስጋ ተወሊዑ እቲ ዓፅሚ ጥራይ ዝተረፈ የቅርታ ነቶም ገጾም ዝጸለመ ኣብ ቅድሚ ዓይኒ ዓለም ጥሜት ዝሰለመ የቅርታ ነታ ኣዶ ውላዳ ክመውት እናርአት ክትህወስ ሰኣነት ትንፋሳ እናተሰሓገት ኣበይ ኣለኻ ዓለም ስቕታኺ ዘይተድምፂ ህዝቢ ይረግፍ ኣሎ ክንቆፅሊ ቀውዒ ብግልፂ እዚ ምስሊ እዚ ናይ ስቃይና ምስሊ እዩ ናይ ሕልናኺ ውድቀት ናይ ስቕታኺ መርአያ እዩ የቅርታ ንታሪኽና ንክብሪ መቦቀልና ንብዓት ነፂፉ እዩ ተወዲኡ ዓቕምና ትንፋስ ትግራይ ኣብ ኣጻድፍ ሞት ረድኤት ትጽበላ ሞት ቀሪባ እያ መዓልቲ ትቆፅረላ ህፃን ተወሊዱ ዘይለመደጡ ኣድኡ ኣብ ክንዲ ፀባ ትንፋስ ትግራይ ኣብ ኣጻድፍ ሞት ረድኤት ትጽበላ ሞት ቀሪባ እያ መዓልቲ ትቆፅረላ ህፃን ተወሊዱ ዘይለመደጡ ኣድኡ ኣብ ክንዲ ፀባ ጥሜት ኮይኑ ብልዑ መስትኡ እቲ ዓብይ ሰብና እቲ ዋልታን ዓንድን ሎሚ ብሓይሊ ጥሜት ኣውራኺ ይቁረን የቅርታ ኣደይ ሎሚ ብዓቕመይ ዘይገበር ክልኪ እቲ ቃንዛኺ ብዓይነይ እናርአኽኺ ትንፋስ ትግራይ ኣብ ኣጻድፍ ሞት መተንፈሲ ሲኢና ዓለም ስቂላ ብሓባር ክትቀብረና ተንስኡ ወገነይ ድምፂ ኩኑላ ንትግራይ ካብዚ ፀልማት እዚ ይድሓን ትንፋስ ህዝበይ ተንስኡ ወገነይ ድምፂ ኩኑላ ንትግራይ ካብዚ ፀልማት እዚ ይድሓን ትንፋስ ህዝበይ ዘላቒ ትኹረትን ፍትሕን ንመላእ ማዓስከር ዝርከብ ህዝቢ ትግራይ ይኹን ኣሕዋተይ ኩላትና ብዝኸኣልናዮ ዓለም ክትሰምዕ ያው ዓለም ምስማዕ ሰሚዕ ዓይድያ ግን ምርህራህ ኣብያ ዘላ ምግቢ ተስኢና ይኮነና ዓለም ግን ፍትሕን ሓልየትን ስለ ዝረሓቐ እዩ ካብ መራሕቲ ጀሚሩ ናይ ጭካነ ልቢ ስለ ዘለዎም እዩ እምበይ ህዝቢ ከምዚ ኢሉ እናርአዩ ብዝሐዚ ብዝተኩነለይ ጊዜሲ ዓለም ዘይትርእላ ይኮነት ግን ንሕና ደጋጊምና ድምፂ እንተኮይንናሲ እቲ ህዝብና ሕዚ ዝወፅሖ ዘሎ ረድኤት ግዝያዊ እዩ ድሕሪ ሰሙን ግን ግድን እዩ ክጠሚ እንድሕር ባዕሉ ሓሪሱ ኣላሳሊሱ ዘይእተየ ኮይኑ እቲ ፀገም ኣይፍታሐ እሞ ናብ መረበቶም ንክምለሱ
ኩላትና ብዝተኻኣለና ብንጥቀመሉ ሶሻል ሚድያ ድምፂ ንኹን ይብል። ብካሊእ ትሕዝቶ ክስካብ ንራኸብ ግን ሰናይ ንዓኹም። ሰላም ለዓድና ፍቕሪ ንህዝብና ይኹነና። ሰናይ